زند کہ ارے دا قوم اتون ءِ، دا مخلوق تون ءِ۔ نن چانہ کہ ہمو وخت اسکان کہ دا مخلوق ءِ کہ ارے آزادی نا ہمو دروازہ اسکان سر کتنو نن، نن نہ آرام اٹ تولون، نہ مخلوق ءِ آرام اٹ الون، نہ دا سرکار ءِ آرام اٹ الون۔ دا وڈھ ٹی چھاپہ خلنگا۔ جام و نا لشکر دا ملیشہ اونا خیال ای خضدار آ بروفٹ۔ ہموفتے خلیبو کہ نما تیز آتے کہ ارے توپ و بمب چا۔ نن دا کل گڑاتے نما خنانن۔ خن تمانہ گڑا شاید ایلو لشکر آنبار کہ ارے جہاز تیٹی، پیش تیٹی یا جرات تیٹی کہ ارے جپ کرے۔ دا پاش بسنو۔ انت کیس اس ارے نمے، جرات اس ارے نمے۔ دانا اف نمے تاڑی خلوک ارے۔ اف نمے سرکار نما ہنداڑے کے، فوج نما ہنداڑے کے، بلوچستان نا ارٹمیکو بھلا چھاؤنی نما ہنداڑے کے، کرنل آک، جنرل آک اور دلال آک بھی ہنداڑے اریر۔ عام آتا سرکار نا کاغذات ضائع کرے، ہر دے ایف I R اس کاٹ کرے نن کی، اگہ بابا اس پین اس کرو۔ سب تینا خرچ ٹی۔ تو خلا ایف I R نا کاٹنگ آن نواز شریف سمجھانو ننے کہ نرو ننا ملک ءِ خیر یلہ کرو۔ نما مخلوق آن اسہ عرض اس کیوہ۔ وخت ہندا دے داسہ۔ وخت ہندن تیزی اٹ گدرینگسہ کائک۔ پدی چک کننگ آ شاید اوڑا موقع ملک ننے۔ اینو نا دا حالات آک، دا وخت کہ ارے ننے نمے بھاز گڑا نا توقع ٹی۔ قوم آک، ملک ئنا مالک ہمو وخت مننگ کیرہ کہ قوم آک واقعی تینے قوم ئنا ہمو دائرہ ٹی اتیر۔ صرف بلوچی آ لباس اٹ، بلوچی زبان اٹ ہیت کننگ، بلوچی دستار ءِ کاٹم آ تخنگ کہ ارے، نن باقاعدہ اسہ قوم اس پارفنگ کپنہ۔ ہمو وخت اسکان کہ نن ہمو قوم آتا معیار اٹ پورا بتنن۔ قوم انا معیار صرف دعا کننگ آ مفک۔ قوم انا حیثیت صرف نن ہمو وخت آ برقرار کننگ کپنہ کہ نن صرف چاپ خلن یا صرف بلوچی زبان اٹ ہیت کین۔ حبوس تینا دامون ایمون۔ امریکہ ڈول آ طاقت نا مقابلہ ٹی پاکستان نا دہنو بھلو طاقت اف کہ اینو امریکہ تینے توبہ نعوذ باللہ خدا آن گڈ کیرہ، تینا بھلا طاقت امریکہ چاہک پارفک۔ اینو عراق ٹی امریکہ نا فوج نا کیرہ ٹغ آرام۔ اینو ہمو قوم ہندنو مخلوق ءُ، ہندن نن نم ارا دو ارا نت تخنہ، ارا خن تخنہ، ہندنو او قوم ءِ، ہندن نن ہم مسلمان ءُ، او ہندنو مسلمان ءُ قوم اسے۔ اینو ہمو فلسطین نا مخلوق ءِ ہبو کہ ٹینک آتا مون آ کیرے، خلق کیرے اوفتا مقابلہ ءِ کیک۔ نم بھی اسہ قوم اسے۔ نم بھی پارے کہ نن نصیر خان نوری نا اولاد ان۔ تفکر کنے ہمیشہ دا الزام خلک کہ مخلوق کے اشتعال ٹی اتیس۔ بابا، ای نمے وخت اشتعال ٹی ایسن؟ اتون نا۔ ای صرف ہندا گڑا ءِ پارینٹ کہ اخہ دا دروس آتان خلنگ کیرے خن۔ بس۔ اگر تو دانا غلامی آن کیرے، آزادی آن تینے سر کننگ کیرے، ہموخہ کیرے نم زو سر کبو تینے۔ دا اشتعال اسے بس۔ دا اسہ قوم ءِ اونا آزادی نا کسر ءِ نشان تننگ، قوم ءِ کہ ارے اسہ قوم ئنا حیثیت نشان تننگ۔ اگر دا اشتعال اسے، گڑا داڑے دا دنیا ٹی ہر ہمو انسان با ضمیر و غیرت مند انسان کہ ارے، گڑا اشتعال جوڑ کائے۔ نن بھی گڑا مختصر آتے نشان۔ ہمے نن دا سخت انا وخت آ بالکل پیش تمانورے روڈ آتا، سڑک آتا کہ ارے، داڑان گام اس مونا ہنوئی تمو نمے۔ داڑان کرے منہ گام مونا ہنوئی تمو نمے، گڑا دنیا نشان تورے کہ دان ملک ئنا وارث آک نم اورے۔ دا ہمو قدم ءِ ہرفورے کہ دنیا خنے۔ دافتا خفک مچو، دا ہیت اٹ بننگ کپسہ۔ خف ئنا تا ماس آ، ہر اسٹ نا ماس آ کرے، ہندنو چاپڑ اس خلبو کہ تہ پٹاخہ آنبار توار۔ گڑا دافتے سما تمو۔ دا وارث سمجھانو ننا نما مخلوق ءِ۔ یتیم سمجھانو ننا نما چنا تے، لاوارث ننا نما مون گڈری ٹی دا سمجھانو کہ اینو سڑک آتا زیہا کرے، اوفتا بے عزتی کننگ ٹی۔ اینو کرے دافتا ارا ٹک ئنا سپاہی کرے، ننا نما اوتار تے پیرہ، ننا نما نیاڑی تا کرے پچ آتے پٹیرہ، ننا نما نیاڑی تا کرے خدا تا کاٹم آتے ہرفرہ۔ گڑا بھی نن ہُرنہ سیل کینہ تہ، ہچ بھی اسکا سیل کروس۔ پدا ہمو دے اسکا سیل کرون تہ کہ ننا نما نیاڑی تے منڈی تے ٹی بہا کرون، گڑا غیرت نا مظاہرہ نن نم کرون، ہرا دے اسکا اوفتے الس کرون۔ چار ٹک ئنا کرے، منڈی تے ٹی پیدا مروکا کرے، اینو ننا نما کرے، نیاڑی تا کرے دو بٹرہ۔ ہمو علاقہ تے پیدا مننگ مروکا کرے، اینو اوفتا دو کرے، ننا نما کماش اس کرے، دستار تا سخت۔ پدا بھی نن سیل کرے کہ نہ، من بچ پین بچا کن۔ وخت ہندادے، بش مبو تینا حق آتے کی، بش مبو تینا وطن کی، کھوئی ارے ننے نمے اسہ۔ کھوئی ارے ننے، موٹر سائیکل ءِ خلنگ کائن یا the road آتا کرے بیش گاڑی تا خلنگ آن کرے، بہتر کہ قوم آتے کی کھائن۔ وطن کی کھائن۔ ہر خلق ٹی ہرورے، بھلو بھلو قبرستان، پدا کرے بھلو قبرستان نا۔ سدا بندغ آک ارے دفنو۔